ኣነ እታ ሕቶ ናተይ እንታይ ምስለካ፣ ኣነ ከማን ብዓረብ ክገልጸሉ ክእል፣ ዓረብ ክእል ኮይኑ፣ እንታይ እስስር ኣለዎ ምስ ክርስትያን ናይ ዓድና እዞም ኣጋዛውያን ዝበሃሉ? ኣብዚኣ ተትጸቅጥ ነይሩ ጽቡቕ ነይሩ። ግለጽ ብዓረብ፣ ብዓረብ ግለጸሉ ወላ እቲ ታሽሙ ተብል ዝነበርከ ብዓረብ፣ ብዓረብ ግለጽ። ብዓረብ ግለጸለይ ክረዳእካ። اوكي، دكتور جلال، اول شيء ارحب فيك. اوكي، بس انا كنت ايش، سؤالي كان واضح ብትግርኛ، لكن ممكن صعب عليه انه يترجم لك اياه. فسؤالي ايش هو؟ ايش العلاقة ما بين المسيحية الكاثوليكية والمسيحية ما بينهم، ما بين اليهود؟ يعني اليهود طبعا نحن نؤمن، اليهود هم لهم توراة، اوكي؟ ولهم، المسيحيين لهم بس ايش، ما زالوا يهوديين، ما امنوا بالمسيحية. نحن زي ما بيقولوا نحن من حمريين، نحن من اليمن. يعني الإريتريا حتى أساسها يعني أرض الحبشة كانت كلها، الأراضي كلها كانت أرض حبشية. فإيش العلاقة المسيحية الحالية الكاثوليكية والأجازاويان، أو مثلا زي ما بيسووها هذا، زي يسموها الأجازيان، اللي هم إيش؟ اللي بيتبعوا الهبرو، الهبرو اللي هو التناخ، التناخ اللي هو إيش؟ التوراة. وهو على هذا الأساس هو بيدعم، يبقى يأخذ الإريتريين في الأجازيان. أجاز معناته هم الأوريت، صح؟ يبقى يرجعنا لإيش؟ للتوراة الأول. إيش العلاقة ما بين طيب، خلينا اختصر لي عشان في أشياء كثيرة طرحتها وعايز لها توضيح، يعني عشان نمشي خطوة خطوة. طيب، أوكي، خلينا إيش العلاقة ما بين المسيحية والتوراة؟ أنت فعلا طرحت أسئلة مهمة جدا. إيش العلاقة؟ أيوة، أولا العلاقة مش الكنيسة الكاثوليكية، الكنيسة الأرثوذكسية. أيوة. الأرثوذكسي، أيوة. الأرثوذكس كمان اثنين. لا، لا، الأرثوذكس، في أرثوذكس اثنين. لا، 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 عشان أقول لك الكنيسة تنقسم، الكنيسة ثلاثة أقسام هي. أوكي. أرثوذكس اللي هي الكنيسة الشرقية. الأرثوذكس الشرقية. هم الأقباط في مصر. أيوة. واليونانيين. والروس. والروسيين، والروس، أيوة. أيوة، الروسيين هذول وإثيوبيا أرثوذكس. وإثيوبيا. أي أرثوذكس، أربعة هم هذول. لا، لا، هذول اللي يعتنقوا الأرثوذكس. أوكي. الأرثوذكس دخلت إثيوبيا سنة 330 ميلادي. طيب. عيزانا بن العميدة اعتنق الأرثوذكسية سنة 330. ممتاز. سنة 325 الرومان اعتنقوا العقيدة الكاثوليكية. أوكي. عشان نمشي خطوة خطوة، سنة 325 ميلادي. 25 ميلادي، أيوة. وعقد مجمع نيقية سنة 325 ميلادي بقيادة قسطنطين الملك الروماني. أيوة. قسطنطين. قسطنطين، أيوة، معروف. الملك الروماني. الملك الروماني. واعتنقوا الكاثوليكية اللي هو مذهب بولس شاول، في المسيحية يسمونه بولس الرسول، وشاول. أيوة، بس اللي هو اليهودي. بولس الرسول قبل ما، هذا هو قبل ما يعتنق قسطنطين ولا بعده؟ لا، قسطنطين، لا. ما بولس الرسول هو اللي نشر المسيحية هو القسطنطين ولا لا؟ لا، لا، عشان أقول لك، لحظة، لحظة. أوكي. الدولة الرومانية كانت دولة وثنية. وثنية، أيوة. لما عيسى عليه السلام أرسل، الرومان كانوا وثنيين، واليهود تآمروا على عيسى. أنا معك. وحرضوا عليه الدولة الرومانية. الرومانية، أيوة. وقتلوه. أيوة. وبعدين قالوا: "إحنا قتلناه". طبعا أيوة. نحن المسلمين ما نؤمن إنه اليهود قتلوا المسيح، نقول إنه المسيح رفعه الله إليه. رفع، أيوة. أيوة، لكن المسيحيين يؤمنوا أن اليهود صلبوا عيسى المسيح، أيوة. وبعدين عيسى المسيح قام من قبره يوم القيامة ورفع إلى السماء. ثالث يوم، أيوة. قام من بين الأموات. أيوة. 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 الرومان ظلوا وثنيين يضطهدوا المسيحيين بالتحالف مع اليهود. صحيح. اللي هو واحد من اللي هذا تعال إلين ما جاء قسطنطين اعتنق المسيحية، بعدين انتشر المسيحية. أيوة. هذا احنا متفقين عليه. أيوة. أيوة. قسطنطين اعتنق المسيحية سنة 325. أوكي. إثيوبيا اعتنقت المسيحية سنة 330، بعده بخمس سنوات. ممتاز. إثيوبيا لما اعتنقت الوقت هذا كانت تسمى الحبشة، ما كانت تسمى إثيوبيا. أيوة، أرض الحبشة كانت، أيوة. أيوة، كانت تسمى الحبشة. اعتنقت 330 بقيادة عيزانة كنيسة هي الإسكندرية الأرثوذكس. أوكي. حجي، أوكي، عشان ما ندخل في شو اسمه، عشان ما ندخل في أيوة، أنا جاي في اللي أنت طرحته. فالأجعزيان الأرثوذكسية، الحبشة اعتنقت الأرثوذكسية. العلاقة بين التوراة والإنجيل، هذا السؤال اللي سألتني وين؟ ألو؟ ألو؟ واصل، واصل دكتور جاهد، تسمعك، واصل. أيوة، العلاقة بين التوراة والإنجيل إنه المسيحيين يقولوا إنه الإنجيل مرتبط بالتوراة. لا يمكن أن نفهم الإنجيل من غير التوراة. هذه مسألة دينية يعني فقط، لا علاقة لها، هي مسألة دينية. أيوة، بس أنا ما أبغى أدخل في مسألة دينية، أنا أبغى أدخل بس إيش العلاقة أغازيان مع المسيحية الأرثوذكسية؟ بس هذا هو سؤالي. سؤال واضح. أرثوذكس ما لهم، أوكي، إيش علاقته مع الأغازيان؟ لهم علاقة؟ علاقتهم واحد، دين، ناحية دينية واحد. ما بين الإنجيل أنت لو تسمع، أنت لو رجعت إلى تسجيلات تسفاصيون، تسفاصيون يقول: "إحنا عقيدتنا أرثوذكس، مش كاثوليك ولا بروتستانت." صحيح. يقول: "ጸላእትና ካቶሊክ፣ ከኒሻ፣ እስላም እዮም." እስላም እዮም፣ ኦኬ። ንሕና ተዋህዶ ኢና። ክተብርሃ ደልየ፣ በስ፣ ኣይዋ፣ እዚኣ ክተብርሃ ደልየ። ኣብዚ ግን ዝቋየቑ ሰባት ኣለዉ፣ ብዙሓት ኣብ ውሽጢ ከእትወካ ይደሊ ነይሩ። ግን እዚኣ ጥራሕ ትምልሸለይ ደልየ። ማስ ዓላቃ ኣለዎ ድዩ ምስኣቶም ሲ ርክብ ኣለዎም ዶ ክልቲኣቶም ወይስ የብሎምን? ነዚኣ እያ ነይራ። ካልኦት ግን ብዙሕ ጭቕጭቕ ይብሉ ኣለዉ፣ ኣብዚ ዝሰምዖም ኣለኹ፣ ብጽሑፍ ጠጠው ኣብሉኒ፣ ገለመለ ኣብልዎ፣ ገምታ ዝብሉ ኣለዉ እሞ፣ ሕጂ እታ ሕቶ ናተይ ዋድሓ እያ። እንታይ ክብል ደልየ? ዋድሓ? ኣይዋ፣ ዋድሕ። ኦኬ፣ ሕጂ እንታይ ክብል ደልየ መስለካ? እንታይ ርክብ ኣለዎም? ኣጋዛውያን ክንብል ከለና ስኒ ክርስትያን ናይ ሃገርና ድዮም ወይስ ናይ የሁዳ ዝኽተሉ ሰባት እዮም? በስ እዚኣ ተብርሃለይ ደልየ። Thank you very much። ክወርደልካ እየ፣ ብዙሓት ጭጭ ይብሉ ኣለዉ። ዶክተር፣ thank you very much። እንዳመስገንኩ። شكرا، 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 شكرا. شكرا لك، الله يسلمك. شكرا لك. ኦኬ፣ ታንክ ዩ ሓታታይ። ይስማዕ ኩሉ ተስፋ ገብር። ታንክ ዩ፣ ፒስ ፎር ኦል። ናተይ ሕቶ ሕፅር ከብላ ዋላ ክፍትን ዶክተር። እስማዕ ኣለኹ ዶ ኣሕዋትና? እስማዕ ኣለኹ ማይክሮፎነይ? እወ፣ ንሰምዓካ ኣለና። ኦኬ፣ ሽክረን ኡስታዝ፣ ሽክረን። ኣንተ ወይ ኣብ መግለፂኹም እንታይ ኢልኩም ነርኩም? ቁሩብ እቲ ንሕናን ዕላማናን ዘምፅኦ ጠንቂ፣ ብድሕሪኡ ከዓ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ማለት እዩ። ኤርትራ መሬታ እምበር ህዝባ ኣየድልየናን። እንተዘይኮነ ንሱዳን ገፁ ይኺድ ዋላ ናብቲ ገፁ ይኺድ ፋሕፋሕ ዋላ ይባታተን በቲ ሒዞሞ ዘለዉ መገዲ ሃዋህው ኣብ ሃገርና ብፍላይ። ምስዚ ከምዚ ኢሉ ዝኸይድ ዘሎ ኣቐድም ኣቢልኩም እውን ኣመፃፅኣ ኢሳያስ ናብ ኤርትራ፣ ናብ ሰውራ ኤርትራ ንምብትታን እዩ መፂኡ ዝብል ክስታይ ኣቕሪብኩም ነርኩም። ሓደ ሓደ እውን ለንቅነ ምስኡ፣ ምስቲ ተላኢኹ መፂኡ ንክባታትን ሰውራ ኤርትራ ጥራሕ ዘይኮነ፣ ብመሰረቱ እዚ ምስ ዓጋዝያን ዝተኣሳሰር ሓድሽ መስፍናዊ ትካል ወይ ሓደ ኢምፔርዩም ናይ መሳፍንቲ ትግራይ ዓይነት ተረፍ መረፍ ኣብ ኤርትራ ክትከል፣ እዚ ናይ ዓጋዝያን እውን ሓደ ናቱ ክስታይ እዩ ኢልኩም ነርኩም ኣንተ እውን። ነዚ ብኸመይ ትርእይዎ ምትእስሳር? መሳፍንቲ ትግራይ ኩሉ ሻዕ ዘለዎም ኣብ ልዕሊ ኤርትራ መሬታ እምበር ህዝባ የድልየናን። ምስዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ናበይ ገፁ ንክኸይድ እዩ ኣብ ኤርትራ ዝስራሕ ዘሎ ኢምፔርዩም ትብሉና? بالله عليك وضح لي شوية، لأن أنا ገሊኡ ሰሚዐዮ ገሊኡ ግን ኣይተረዳእክዎን። ኦኬ። ሓወና ዓድል ኣሕፂሩ ክተርጅመለይ። ኦኬ፣ ክስታይ ክገብር። ድገመሉ፣ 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 ቀሰ ኢልካ ድገመሉ። لا، لا، لا። ترجمة، ترجمة، ترجمة عادل. أنا حلفين منه شوية، من أنسى شوية بكتابة نفر اللي ديبو. أنا يعني حلفين منه. العلاقة ما فهمت. ሓደ መንእሰይ ንዓ ድሓንቲ፣ ያኒ፣ ኣዳም ራፍዕ ኢላ፣ ሓደ መንእሰይ፣ ሓደ መንእሰይ يمكن من جديد ሓደ መንእሰይ እስኪ ነፍሰ እንታይ ሽሙ ግበር። طيب، بس ما መጸና بعد يمكن نسأل حبريته ورا شوية، بس معليش يعني، مثل نفر كتب علكو. أبو عفان، الأسئلة بتاعتك اكتبها لي من جديد، قلت لك أنا، لأنك أنت، يعني، أنا، يعني، أول سؤال أنا اللي أقول أراكم. اللي برا أبو عفان، نسأل سؤال البروفيسور جلال المدعو سي الذكر التسفاتينا يعتبر مرجع، بل هو شخص معتوه يعاني من اضطرابات. يعني السؤال ده تقريبا جاوبه، يعني، لأنه الكلام حقه لهجاه اللي يكون مرجع يكون، لكن علميا لا مثلا لا أجازيان علميا بترجمة. اللي هو الدكتور جلال. كادر بلاك على سؤال برضو أنت كمان ذكرته، لكن برضو قلت أسألك كاتوتو. ديبا علاقة، ما رأيك في رواية تخل هيمانوت عن علاقة سليمان مع الملكة بلقيس في قصة الزنا؟ طبعا ده كله أنا قلت، أنا كله ذكرته. ذكرته كله حرفيا. ثبت السؤال، ثبت كتبات، أنا أقرب لكم. أيوه. مذكور أبو عفان، السؤال ده انتهى حلفيك، لكن ده لا أساس لها من الصحة بين دكتور جلال. نبي سليمان نبيته ود نبيت، ولا غلط اللي يودياني، وحنا نأمن بان بيلك، ف دي محاضرة على بس ثبت كتب لسؤال بو، يعني، لا، يعني اجلس كرغل فتيكو. ما انت دي خط له لك دي انتظار. طيب، ሓይለ መንእሰይ፣ ንዓ ውርድ፣ ዲብ ኢልካ እንታ ሽሙ እታ ሕቶኻ ድገመ ካብ ብሓድሽ። طيب، ልብለካ ኣለካ ካልእ سؤال البروفيسور جلال، مملكة سبأ، سابا هي اسم منطقة وليس مملكة. أنت تسأل لك ولا توضح لك أبو عفان؟ እስከ أنا كم سؤال قل أغربوتو، كم، يعني هل قل آتجيبوتو؟ هل هي اسم منطقة ولا اسم ملكة سبأ؟ هل هي اسم منطقة وليس اسم ملكة المملكة بلقيس دبلة؟ دبلة ممكن، أيوة، أيوة. علق مسلوع اسم ما سلام لي. أيوة، سبأ هي قبيلة يمنية، منطقة سبأ. أما الملكة نفسها، اليمنيين سموها بلقيس. اسمها بلقيس، ويقولوا كانت مقرها صنعاء، وكانت تحكم من صنعاء، وإنه الهدهد لما اكتشف وجاب الخبر إلى سليمان، وسليمان ما كان يعرف إنه في امرأة تحكم شعب، فقالوا إنه كانت تحكم من اليمن المنطقة كلها. الإثيوبيون يعني اللي هم البيبل، التجراي والأمهرة يسموها ንግስቲ ሰባ። يسموا الملكة نفسها يسموها سبأ، لكن حقيقة في التاريخ سبأ هي اسم لمملكة في اليمن، أرض مملكة سبأ، وكانت تحكمه اليمن كله امرأة اسمها بلقيس. لكن التاريخ الإثيوبي اللي هو تجراي والأمهرة، الأبيسينيان بيبل، يقولوا، يسموها ንግስቲ ሰባ، الملكة سبأ. أظن واضح. واضح ቤላ። تفضل ዲብ ሪገት ለለካ፣ ኣብ ሪገት ዘለኻ፣ تفضل ዲብ ሪገት ለለካ። ወድሓተ ግለ ቤለካ። أيوة، خلاص. ዲብ ሪገት ለለካ፣ ፒኤስ ፎር ኣለ። اللي في الصف، اللي في الصف، اطلع على المايك. طيب، يلاني، يلاني. أي توضيح من هلا جماعة السؤال؟ ዲብ እሊ ልትዘከር ለዐለ። طيب. الكلام ده ما ذكره حتى قبل شوية أبو عفان ولا؟ ልብል ህላ አቡ ዐፋን፣ البروفيسور جلال لا أظن أن سبأ اسم قبيلة، بل هي اسم منطقة. طيب، أنا قلت الكلام ده خلاص. أيوة، በሀላ يعني قبل شوية እግሉ ዘክር ዐለ አቡ ዐፋን፣ እንተ ልቢ ከሬካን ወለ ፋግር ዐልከ። اسم منطقة يعني هي اسم منطقة. سبأ. سبأ اسم منطقة في اليمن. والملكة اللي كانت تحكم اليمن اسمها بلقيس. لكن التاريخ الإثيوبي اللي هم التجرينيا والأمهرة ما يسموها بلقيس، يسموها ንግስቲ ሰባ። لكن سبأ هي اسم أرض، والملكة اسمها بلقيس. ጀሚል። ዲብ ሰፍ ነፈር ህለ፣ የሰፉል። امسك المايك على طول. امسك المايك على طول. For space for all، امسك المايك على طول. طيب. ንሕና፣ إذا كان ما قادر، امسك المايك على طول. المهم، يا أي سؤال من يهلا جماعة، إذا كان ما في أسئلة، نحن عشان نقفل الأمسية. نحن دائما وقت نقول كده طوال الأسئلة حتظهر. تفضل، في واحد ظهر. طيب، من هو ኣብ ሪጋ? ኣብ ሪጋ ده طوال على طول. امسك المايك. ማይክ ጽበጥ ጠዋሊ። መሓሪ። تفضل. أيوة، شكرا. ሰኒ ምሴኩም። ይስማዕ ኣለኹ ዶ? ስምዐኒ ኣለካ? أيوة، نسمعك لنا. أيوة، شكرا. Well، ደሓን ብትግርኛ ክሓትተን፣ ትግርኻ የበላሽዋ። ፈትዎ እንደ እዚ ቋንቋ። ከመይ ኣምሲኹም? እንቋዕ ደሓን መጻኹም ዶክተር፣ ኩልኹም። أيوة، تفضل. እዚ ዝኽየድ ዘሎ ናይ ኣግኣዝያን ሕፅር ከብሎ ክፍትን እየ ምእንቲ ክርድኦ ወይ ክርድኣኩም። እዚ ናይ ተስፋጽዮን ዝኽየድ ዘሎ ናይ ኣግኣዝያን፣ ንሕና ሕጂ እዚ ኣብ ህውተታ እዩ፣ እዚ ንዓና ህውተታ እዩ። በምንም ተኣምር ኣብዚ ታሪክ ናይ ኤሪትራውያን ክሰርሕ ዘይክእል በታኒ ሓሳብ ኢለ እየ ዘቕርቦ። እዚ ታሪክ ኣይኮነን ንዓይ። እዚ ምብታን እዩ። ግን ንዓና ንኤሪትራውያን ስኽፍታ ስግኣት ዝፈጥረልና ኣሎ ዶ ትብል ዶክተር? ከም ህዝብን ሃገርን ንዓና ንኤሪትራውያን የሰክፈና እዩ ዶ ትብል? ይስክፈና። ሓግዞን ዶ? ክትሕግዞ ትኽእል? ክሕግዞ ይከታተለካ ነይረ። ኣማላይ ክሕግዞ እየ። እንተ ወዲእኻ ደሓን ወረድ እወ፣ እወ፣ ወዲኤ። ምኽንያቱ ክሕፅሮ ስለ ዝደለኹ። ያ፣ ኦኬ፣ ኦኬ፣ ሓቢቢ፣ ኦኬ። ያ፣ ሽኩረን። ኦኬ። ንብል ኣሎ ዶክተር፣ ኣኹና ቲ መሓሪ፣ እሊ ናይ ኣጋዝያን ልትበህለ ብንስበ እግልየ፣ ኣነ ከማን ዝያደት ባህረ ትግር ትግበ ኹራፋት ቱ፣ ወከኹራፋት ለርእዩ፣ ወውሕደት ናይ ሸዓብ ኤርትርያ፣ ወከማን መትከምካም ናይ ሸዓብ ኤርትርያ፣ እግሉ እግል እሊ ኣህዳፍ ናዩ፣ እግሉ እግል ኣኽርብ ሸዓብ ኤርትርያ፣ እግል ኣኽርብ ወአርድና፣ እግል ካፍ ኣህዳፍ ናዩ ክምሰልሁ ተ። ላኪን፣ እሊ ኹራፋት እሊ ሐል ህነ ተእሲር ወደ ዲብና፣ ተእሲር እክል ተእሲር ወደ ዲብና ልብል ሀለ ሱኣሉ ክምሰል ላተ። ኢንሻላ ጽቡቕ ተርጊማይ ክኸውን ይኽእል እያ። تفضل دكتور. طبعا ተእሲር ወደ ዲብና፣ ለአኑ ሀለው አዳም ለልአምኖ ቡ። ህቱ ሰሒሕ አሳጢር ቱ፣ ወለዓቅላም ይቀብሎ እቡኒ። ላኪን ሀለው ሰብ ለአምኖ እቡ። ወህቱማ ዲብላ ከኒሰት ትብሉ እንደ አቅበላቱ ለህጊት ልብል ሀላ። ፈሕና እንቀድር እግል ነአብጥሩ፣ ለበዝሐ ምን ሸዓብ ኤሪትርያ ሕድ ጻብጠ ምን ገብእ። ወላኪን አዳም ለልአምን እቡ ኢልትሐገልኒ። ወሀለው፣ ያኒ፣ ሀለው ለልአምኖ እቡ። ወለመስአለት ፊ ኒሃየ ሚታ፣ ከምሰለ ሸርሐክዎ እግልኩም፣ መስአለት ጃህ ወማል ተ፣ ሱልጠት ወማል። እብ ክቡቡ ልብል ሀለ ተስፋጽዮን፣ ሕናቱ ሕካም ወጃህ ወማል ግናቱ ልብል ሀለ። እለ መስአለት እላ እምበሌሁመ አዳም ብዕድ ሀለው ልቡላ፣ ላኪን እበ ገበይ ልቱ ልብላ ኡላን፣ ገበይ ብዕድ እበ ልቡላ። ላኪን ፊ ኒሃየ ህታታ። ዐድል ወዴነ ምን ገብእ ፊ ተውዚዕ አሱልጠ ወሰርወ፣ እሊ ሀጠውጠው ወሀቀውቀው ኢለአስር እትናን። ሹክራን። ክሓትት ደሞ ክቡር ዶክተር። ይስማዕ ኣለኹ ደ? ትስማዕ ነይርካ ምጻእ፣ ትስማዕ ነይርካ። ዓላ ጡል ምጻእ። ኦኬ፣ ሕጂ ኸ ይስማዕ ኣለኹ? ትስማዕ ኣለኻ። ኦኬ፣ እታ ሕቶይ እንታይ እያ? ንዶክተር እንታይ ክብል ጸኒሑ? ኣግኣዝያን ኦርቶዶክስ እዮም ክብል ጸኒሑ እሞ፣ ብኸመይ መንገዲ ኦርቶዶክስ ምዃኖምስ እንታይ መረጋገጺ ኣለካ ክብሎ ደልየ፣ እዛ ሕቶይ እዛ ክሓቶ ደልየ። ምኽንያቱ እስኪ ኣግኣዝያንስ ንኦርቶዶክስ ይኹን ንካቶሊክ ኣይውክልን እዮም። ኣነ ምስ ብዙሓት ኣግኣዝያን ተዘራሪበ፣ ብሃይማኖት ዋላ ተዘራሪብና፣ ናተይ ዝወሰድክዎ ዝበጻሕክዎ ነገር ኣሎ። ግን ብኸመይ ኦርቶዶክስ ኢልካዮም? እንታይ መርትዖ ወይ መረጋገጺ ኣለካ? እዚኣ ክሓቶ ደልየ። ኣብርሃሉ ብትግረ ጌርካ። Thank you. ሕቶ ብርህቲ እያ መስለኒ፣ ግን ከማን ጠቒስዎ ነይሩ፣ ግን ብዝያደ ከማን ካብኡ ክትሰምዕ ካብ ብሓድሽ ذاكرة على الكلام نقطة لدكتور صلاح ኦርቶዶክስ ቶም ቤልካ፣ እንተ ቤልካ ወሚቱ ለደሊልካ፣ مشكلة واصل جاوبه يعني، تذكرت على أيوة، أنا ህቱ ተስፋጽዮን ልብል ሕነ ኣርቶዶክስ ሕነ ልብል። እንቱም ኣቅብሎ ዲብላ እሽጠቱ ኣቅብሎ በሎም። ግሌ ትስአሉነ፣ ኣነ ምናእሹ ምን ኣፍዉ ሰምዓክዋ። ዲብላ እሽርጡቱ ልብል ሕነ ኦርቶዶክስ ሕነ። ወጼልአትና ካቶሊክ ومسلمين ቶም ልብል። وبالتحديد كمان يسمي الجبرتة يعني. فالرجل ከምሰሉ ልብል። لكن هل كل أرثوذكس يمثلهم ተስፋጽዮን؟ لا. في من الأرثوذكس من يرفض هذا الكلام ورافضينه، وأنا سمعت ناس يرفضوه ወኣይውክለናን እዩ ልብሎ። لكن هو يقول احنا أرثوذكس، احنا أجعزيان أرثوذكس، ما في داخلنا كاثوليك ولا بروتستانت ولا مسلمين. ده هو المبدأ حقه. لكن هل كل الأرثوذكس معه؟ لا، بالتأكيد ليس كل الأرثوذكس معه. وفي من الأرثوذكس اللي يرفضوه. እንሻላ በሪሃትልካ ክትኸውን ተስፋ ኣለኒ። እዚ ናይ ተስፋጽዮን ዘረባ እዩ። እቲ ጽናሕ እሞ፣ ሰሚዐዮ እኮ ጸኒሐ፣ ተረዲኻዮ? ኣንተበይ ጠቒስዎ ነይሩ። እዚ ዶኩመንት ኣብቲ ናይ እምበር እቲ ስነ ፍልጠታዊ እንታይ ሽሙ ኣይኮነን ማለት እዩ። ኣብ ሪጋ ዘለኻ ሕለፍ። ግን እንታይ ክብሎ ደለኒ ዶክተር? ክበካ ዕድል፣ ክበካ ዕድል። እንታይ ክብሎ ደልየ፣ ተስፋጽዮን ብውልቁ ንሱ ከምኡ ስለ ዝበለ፣ እቲ ኣግኣዝያን ዝበሃል ተሲኡ ዘሎ ኦርቶዶክስ ማለት ኣይኮነን፣ ወይ ንኦርቶዶክስ ሓደ ሃይማኖት ወኪል ኣይኮነን ተሲኡ ክብሎ እየ ዝደልየ። ምክንያቱ እስኪ ገሊኦም ኦርቶዶክስ ኣለዉ፣ ገሊኦም ፔንቴኮስታል ኣለዉ፣ ዝተፈላለዩ እዮም። ሃይማኖት ግን ናይ ኣግኣዝያን እንታይ እዩ እምነትኩም ተልካዮም፣ ነናቶም እዮም ዝነግሩኻ በብእምነቶም እምበር ንሓደ ሃይማኖት ወኪሎም ኣይኮኑን ዝንቀሳቐሱ ክብሎ እየ ደልየ። ዝያዳ ሓበሬታ ሕጂ ተስፋጽዮን ንባዕሉ ከምኡ ኢሉ ተተዛረበ ኦርቶዶክስ ክኸውን ይኽእል እዩ። ናቱ ወኪሉ ተዛሪቡስ ኣግኣዝያን ኦርቶዶክስ እዮም ኢልካ ግን ዲሲሽን ምሃብ ግን ጽቡቕ ኣይመስለንን ክብሎ እየ ደልየ። ይቕሬታ። Thank you. ግን ተስፋጽዮን እንታይ ኢሉ? ኢሉ እሕናን ኦርቶዶክስ ኢና፣ ጸለእትና ከኒሻ እስላም እዮም፣ ካቶሊክ እዮም። እዚኦም ካቶሊክ ካባና ኣይኮኑን፣ ወላ ፕሮቴስታንት ወላ እስላም። እሕና ኣግዕዝያን ዝብሉና ኦርቶዶክስ ኢና፣ ተዋህዶ። ከምዚ ኢሉ ተዋህዶ፣ الدين التوحيدي بالعربي، التوحيديون። ተዋህዶ ማለት ብዓረብ ተውሒዲ። እወ ዶክተር፣ እንታይ መሲልካ? እንታይ ክብል ደልየ ዶክተር፣ ክቡር ዶክተር፣ ተስፋጽዮን ንኩሉ ኣግኣዝያን ኣይውክልን እዩ። ምክንያቱ صح፣ معك። ንኩሉ ኣግኣዝያን ኣይውክልን እዩ። እወ፣ ንሱ ግን ናቱ ንሕና ኦርቶዶክስ ኢና ተበለ፣ ተስፋጽዮንስ እንታይ ዘይተዛረበ? ብዙሕ ነገራት ኣሎ ዝዛረቦ፣ ሕማቕ ነገራት፣ ጌጋ ገለገለ ብዙሕ ኣለዎ እንዲ። ግን ኣብታ እንታይ ዶክተር፣ እወ ዶክተር፣ እንታይ ተርም ደልየ ኣነ፣ ኣግኣዝያን ኢልካ ኦርቶዶክስ እዮም ኢልካ ንስኻ እውን ካብኡ ሰሚዕካ ክትዛረብ እንተ ደኣ ጀሚርካስ፣ I don't think so፣ ጽቡቕ መሰጅ ኣይትሕልፍን ኢኻ ዘለኻ። ሕጂ እታ ኣግኣዝያን ኦርቶዶክስ እዮም ዝብል ግን ክሳብ ግበራ ማለት እዩ። ስማዕኒ፣ እንታይ ምሳነ ነበርካ ካብታ መጀመርያ ኣብታ እዚኣ ኣስተምህሮ ክወሃብ እንከሎ፣ ተስፋጽዮን ዝበሎ ብስነ ፍልጠት ድማ ስነ ፍልጠታዊ ትርጉም ናይ ኣጋዝያን ተርጊምዋ ዶክተር ጀላል። ኣጋዝያን መበገሲያ እንታይ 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 ዝርዝር ገሊጹ፣ ግን ተስፋጽዮን ከምዚ ይብል፣ ናይ ተስፋጽዮን ሓቂ ዘለዎ ኣይኮነን ኢሉ ቀደም እንታይ ሽሙ ኣቢልዋ። ደንጊኹም ትመጹ ስለ ዘለኹም ወይ ድማ እንታይ ሽሙ ደንጊና ስለ ዝመጸና ናይ ይቕሬታ ሓራይ። እወ፣ ደንጊኻ ስለ ዝመጻኻ ብስነ ፍልጠት እዚ ጌጋ እዩ ኢሉ። ሕጂ ኣብ ሪጋ ዘለኻ እንታይ ሽሙ፣ ወላ ኣብታ ዳሕራይ ኣብታ ዩቱብ ተመሊስካ ስምዓየ እንታይ ሽሙ፣ እቲ ኣስተምህሮ ስምዓየ ካብ ብሓድሽ። ኣብ ሪጋ ነርካ ፕለስ ፎር ኣለ ኣንተ ካብ ጽዋዕካ እዋ፣ ሕጂ ኣለኹ፣ ኣብኣ ኣለኹ እንዲ ኣነ። እዋ፣ ሓልፈ ዳ። ንዑ፣ ንዑ ነዚ ቀይዲ ዝነበረ ናቱ እንድየ ክሊፍ ኣነ እንታይ ይመስለካ? ኣነ ከማን ኣብዚኣ ርእይቶ ኣላትኒ። ኣጋዛውያን ክትብል ከለኻ ተዋህዶ ኣይስማዓንን። ኢሉ ኸውን እዩ። ተስፋጽዮን ብዙሕ እንድዩ ዝኸላብጥ፣ ያኒ ብዙሕ ዘረብኡ። ወላ ንመስቀል ከማን ክሳይ ይገብሮ እንድዩ፣ ይነጽጎ እዩ። ወላ ነቲ ኦርቶዶክስ ሓንሳ ሓንሳ ይወቕዖን። ግን ሓንቲ ነገር ክንርዳእ ዘለና፣ ንሕና ኣጋዛውያን ክበሃል እንከሎ ኦርቶዶክስ ማለት ኣይኮነን። ኣነ ከምቲ ዝርድኣኒ ኦርቶዶክስ በይኑ፣ ኣግዛውያን ናይ ኦሪት ከዓ በይኑ እዩ። እዚ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ቅድም ዘሎ ምስ ሓድሽ ናይ ኦርቶዶክስ ዝመጽእ ነገር ኣይኮነን። ምክንያቱ ኦርቶዶክስ ክበሃል ከሎ፣ እዚ ናይ ኣርባዕተ ኤንጀል ክመጽእ ከሎ ኣብ ሓድሽ ኪዳን እዩ ዘሎ። ሕጂ ንሱ ካልእ ዕላማ ምስ ይሁዳ ተኣሳሰረ እዩ። ሕጅስ የለን። ንተዋህዶስ ምስኡስ ኣይሰማማዕስ ኣይክእልን እዩ። ኣነ ከምዚኣ ኮይና ትስምዓኒ ዶክተር። ኣደነው ንስኻ ከመይ ትገልጻ ኢሉ፣ ኦኬ ክብል ይኽእል እሱ። ግን እስኻ ግን ከምቲ ፍልጠት ናትካ እንታይ ዝኣሳስር ኣለዋ? ዓንተወይ ሕቶ ናተይ እንታይ ነይራ መስለካ? ንጽርቲ እያ ነይራ እታ ሕቶ ናተይ። እንታይ ዘተኣሳስር ኣለዎ ክብል ከለኹ ተዋህዶን ወይ ዝኾነ ምሽ ተዋህዶ ጥራይ ከማን ዘይኮነ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ናይ ብሉይ ኪዳን ናይ ክልተ ዘሎ ሕጂ እንድሕር ደኣ ክንሪኦ ኮይና ፍሉጥ እዩ። ያኒ፣ እዚ ንኩሉ ብሩህ እዩ። ብሉይ ኪዳን ክንብል ከለና ናይ ኦሪት፣ ናይ ተውራ፣ ታናኽ፣ ናይ ይሁዳ እዩ። እንድሕር ኣብ ሓድሽ ኪዳን መጺና ድማ እዘን ናይ ተኸቲሎም ዝኸዱ ድማ ተዋህዶ ካብኣቶም ሓደ፣ ካብዚኦም በይነ። ሕጅስ እንታይ ዝተኣሳሰር ኣለዎም? ግደፎ እሱ ዝበሎ፣ ተስፋጽዮን ዝበሎ ኣነ ግድሸንን እዩ። ብዙሕ ሃለውለው እዩ ዝብል። ወላ ንኹሉ እዩ ዘውጽእ፣ ንኹሉ እዩ ዝሃስስ። እታ ሕቶ ብርህቲ እያ፣ ሕጂ እዚኣ ሓወይ። እታ ሕቶ ብርህቲ ኣላ፣ ልክዕ ከምታ ናይ ሓውና ቅድመኻ ዝነበረ። እዚኣ ሕቶ እውን መሊሱለ መስል ዶክተር ጀላል። ካልእ መረት ድገም፣ ካልእ መረት ከማን ርደት ይበል። ንሱ እኮ፣ ላላ፣ ዶክተር ጀላል ኢሉ እዩ ዘሎ እኮ። بالتحديد. السؤال بالتحديد. هل تسفاتيون بلا كاثوليك توم، لكن كاثوليك اللي من بقول أرثوذكس توم، احنا أرثوذكس، لكن يا جماعة. لا، لا، دقيقة، دقيقة دكتور. أرثوذكس احنا بلا اللي تسفاتيون. هذا انت لكن من لا دي بهجة انت تنكبكم حقيقة نستأهل لك. إلا هي لكن انتو أرثوذكس، حتى أرثوذكس يمثلنا. هذا انت بدير كان بيركال سؤال وجاوبك قلهم، لكن هذا كمان بالتحديد حدد قلهم. هجينا تسفاتيون علميتو ولا خرافات؟ أرثوذكس، أجازين أرثوذكس مثلوا ولا أرواحتهم مثلوا لهم لا دي بالله لو إلا كذا من جديد. ናቱ ርእይቶ። أيوة. أيوة، عشان أقول لكم يا جماعة. أيوة، أجي ورد بيت حبيبي. أوكي، زين. يا جماعة، أي اتجاه، خلونا أتكلم عشان أتكلم بالعربي يعني. أي اتجاه عنده identity، هوية، اللي يعبر عن الايدنتيتي بتاعه، عن هويته هو نفسه، يقول أنا كده. فتسفاتيون الايدنتيتي بتاعه قال هو قال أنا، إحنا أجعزيان أرثوذكس، ጸላእትና ካቶሊክ and እስላም እዮም ወፕሮተስታንት። إحنا أرثوذكس هنا. قال كده. هل يعني هذا إن كل الأرثوذكس معاه؟ لا، ما بيعني. الكنيسة الأرثوذكسية مش معاه، لأنه إحنا ما شفنا بيان أو كلام من الكنيسة الأرثوذكسية يقول أن إحنا نؤيد كلام تسفاتيون. ما سمعنا، ما في حد قال هذا الكلام. عشان كده ما نستطيع نقول الأرثوذكس كلهم مع تسفاتيون، لكن نقول تسفاتيون يقول إحنا أرثوذكس. في فرق بين إنه أيوة، بس تسفاتيون دكتور، يقول معلش، يعني، مع احترامي دور لك أنت. أرثوذكس، أنا قلت لك من أول، في السؤال الأول، أرثوذكس هم اثنين، في أرثوذكس هيبرو عن طريق إسرائيل، وفي أرثوذكس داخلة عن إيش؟ عن جريك. فين موجودين هذولا؟ لإريتريا. لا، هذول الاثنين، حسب إريتريا تعليماتي، وإثيوبيا. حسب معرفتي أنا بالأديان ودراستي، أنا بالمناسبة أنا درست الأديان في إريتريا. ما، أوكي. في إريتريا في الأرثوذكس التابعة للكنيسة القبطية المصرية. ممتاز. هذول جايين من قبطية، من جريك، من جريك. أي، من الإسكندرية. صح؟ ما في أصلاً أرثوذكس. اسمعني عشان أوضح، ما في أصلاً أرثوذكس يهود. دكتور جلال، لهجاك واصل، لازم كارميك على دبا كان من يا واصل. هل الكنيسة الأرثوذكسية بياني أفقرتني تسفاتون؟ أيوة، تسفاتون واصل، واصل، واصل. أيوة، إحنا مع تسفاتيون. عشان كده أقول مش كل الأرثوذكس والكنيسة الأرثوذكسية مع تسفاتيون، لكن هو يقول أنا أرثوذكس، وما قال هو أنا أرثوذكس بتاع يهود، قال أنا أرثوذكس في التجراي والتجرينيا. بس قال هو إحنا عندنا قرابة مع اليهود، ارتباط بالتوراة عندنا. قال أنا قاعد أشرح الكلام ده من فين جابوا تسفاتيون. لما يقول تسفاتيون إحنا عندنا علاقة مع اليهود، الكلام ده جابوا من فين؟ أنا قاعد أقول جابوا من كلام بتاع القس تكلا هيمانوت لما كتب كتابه جلالة الملوك. وجبت لكم قصة مليليك وسليمان. بعدين بعض الأخوة كتب لي قال لي ما في ملك مليليك اسمه. صحيح ما في ملك مليليك، لكن الكلام ده موجود في التاريخ الإثيوبي. التاريخ الإثيوبي، التاريخ الأباسينيان، أنا قاعد أقول تاريخ التجرينيا والأمهرة، يقول كده. هل هو صحيح؟ ما صحيح. كله كذب هو، كله أباطيل، كله أساطير هو، ما صحيح. لكن يقول كده وناس تدرسه وتتعلمه في المدارس وفي الكنيسة. ويقول سليمان نام مع نجست سبأ وجاب منها منيليك. هل هذا حصل؟ ما حصل، لأن سليمان نبي وأنا تكلمت في المسألة. عشان كده أقول يا جماعة، تسفاتيون لما قال احنا أرثوذكس، لا يعني هذا أن الأرثوذكس معاه، ولا يعني هذا أن الكنيسة الإريترية الأرثوذكسية مؤيدة لتسفاتيون، لأنه ما سمعنا منها كلام يقول احنا نؤيد كلام تسفاتيون. ما سمعنا هذا الكلام. وشكرا. كويس، ሕፅር ኣቢለ ክገልፀ እዛ ዶክተር ጀላል። መጀመርያ ኢሉ እዚኣ ዝኾነ ምንቅስቃስ ከምዚ ናይ ተስፋጽዮን ክንቀሳቀስ ናቱ መንነት ይጠቅስ፣ ናቱ መንነት ይምህዝ። ተስፋጽዮን ናትና መንነት ኦርቶዶክስ እየ ኢሉ። በዚያ መሰረት ድማ ብኡ ቀፂሉ ጎስጓሱ ብኡ ጀሚርዎ። ገሊኡ ኣሚንሉ፣ ገሊኡ ግን፣ እዚኣ ግን ዘረባ እዚኣ ዝበለ ንሱ ንኦርቶዶክስ ምስኡ ኣለዉ ማለት ኣይኮነን። ንሕና ካብ ቤተ ክርስቲያን መግለፂ ኣይወፅን፣ ሓቁ እዩ ተስፋጽዮን ዝብል። ተስፋጽዮን ግን ካብ ምንታይ ተመርኪሱ? ኣብቲ ናይ ቅስ ተክለ ሃይማኖት ካብኡ ተመርኪሱ ካብኡ ይዛረብ። ኣብኡ ዘሎ ኩሉ ዛንታታት ኩሉ ሃተውተው እዩ። ኣሳጢር ማለት ኩራፋት ናይ ቀደም ሃተውተው እዩ። ያኒ ካብቲ ሓደ ዝተጠቕሰ ድማ ስሌማን ንንግስቲ ሳባ ዓሚፅዋ ወላ መን ኣህሙታት እዚ ንሕና ስሌማን ነቢ እዩ፣ ወዲ ነቢ እዩ፣ ንሕና እዚ ከምዚ ገይሩ፣ ከምኡ ገይሩ ኣይንብልን ኢና። ካብቲ ዝተበገሱ ድማ ተስፋጽዮን ዝበሎ ወይ ድማ ኣጋዝያን ብዙሕ ዛንታታት ዝበሃል ዘይኸውን ነገራት እዩ፣ ብተኣምር ዘይኸውን እዩ። ካብኡ ተበጊሶም እዮም ንሕና ከምዚ ኢና፣ ከምዚ ኢና። ካብቲ ናይ መጀመርያ ጠቒስዎ ነይሩ ብቋንቋ ትግረ፣ መበገሲኦም እንታይ እዩ? ግን እዚ ብጎኒ ከምዛ ሚዛን እያ፣ ብጎኒ ኣቐሚጥዎ፣ እቲ ስነ ፍልጠት ድማ ትርጉም ናይ ስነ ፍልጠት ብጎኒ ኣቐሚጥዎ። ብክልተ እዩ። ተስፋጽዮን ከምዚ ይብል፣ እዚ ግን እቲ ሓቂ ከምኡ እዩ። ተስፋጽዮን ኦርቶዶክስ ኢና ኢሉ፣ ግን ኦርቶዶክስ ምስኡ ኣይኮነን። እቲ ጭቡጥ ድማ ቤተ ክርስቲያን ንዑ ዝድግፍ ከምኡታት ዝኾነ መግለፂ ኣይወፀን። ስለዚ ንሕና እቲ ዝተባህለ ንጠቅስ፣ እቲ ሓቂ እንታይ ሽሙ ነብል ኢና፣ ክልቲኡ ናብ ዛረብ ኢና ይብል እዩ ዘሎ። ሕጂ ኣብ ሪጋ ዘሎ እንሻላ ተረዳእትኩም ክትኸውን ትኽእል እያ። በዛ ሓፃር እንታይ ሽሙ፣ ኣግኣዚት ነይራ ኣብታ ሪጋ። ግን ما أعرف ወዲቐ እየ ዘሎ ወላ ጎተና፣ ጎተና፣ ጎተና ኣለኻ ዶ? ዋሕድ ዋሕድ ጸሓፈለይ። ጎተና፣ اكتب لي واحد واحد. ما في. መንእሰይ ኣጋዚት ነይራ፣ في الصف كانت. ሄሎ፣ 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 ዓረር። تفضل، تفضل يا ابني. ኣለኹ፣ ኣለኹ። ያ፣ ጽቡቕ ምሸት ኢና ምሲና፣ ወላ እቲ ትግርኛ፣ ባቲ ትግሬ ሲ ጥዑም እዩ። ናይ ብሓቂ ክንዛረቦ እዩ ንኽእል እምበር ርዳእና ኣሎ፣ ዝገርመኩም። ኣነስ ርዳእኒ ኣሎ። ኣነ ቁሩብ ከም እንተኣሽሙ፣ ማለት ሲ ኣብቲ ኣገላልጻ ንርእሱ እቲ ኦርቶዶክስ መን እዩ ዝብል ሲ፣ ስለምንታይ እዩ ኣግኣዝያን ከ ብኦርቶዶክስ ጥራይ ክረአ ዝድለ ዘሎ? እታ ቀዳመይቲ ሕቶይ። ማለት ሲ ዋላ ትግሬ ኣሕዋትና እውን፣ ብሃይማኖት እስልምና ይኹን እምበር፣ እቲ ቋንቋ ናብ ግእዝ ዝቐረበ ቋንቋ ትግሬ እዩ፣ ካብ ትግርኛ ንላዕሊ ከማን። ሕጂ በዚ ክንሪኦ ከለና፣ ዋላ የሕዋትና እስላም እውን ሂስቶሪካሊ፣ ብታሪኽ ኣመጻጽኣ፣ ምስ ግእዝ ዝያዳ ሳቶም ይቐርቡ፣ ተጥራይ እቲ ቋንቋ ሳቶም ስለ ዘለዉ። ስለዚ ስለምንታይ እዩ ነቲ ተስፋጽዮን ዝብሎ ዘሎ ከም ቅቡል ጌርና ንወስዶ? ዋላ እቲ ዝበዝሐ ክፋል ናይ ትግርኛን ትግሬን ናይ ኤርትራ፣ እቲ ዝበዝሐ ሲ ኣብ ኣግኣዝያን እዩ ብታሪኻዊ መጻጽኡ ክንሪኦ ድሕር ኮይንና እየ ክብል ደልየ። ንሳ እታ ቀዳመይቲ ሕቶ እያ። ናብ ትግርኛ ጥራይ እንተበሉ ተስፋጽዮን ስለምንታይ ኢና ንትግርኛ ጥራይ ንገብሮ? ትግርኛ ሲ ካብ ግእዝ ዝመጸ እዩ። ቅድሚ ትግርኛ ኸኣ ትግሬ ዝያዳ ናብ ግእዝ ዝቐረበ ቋንቋ እዩ። ተጠቀምቱ ኸኣ ብዙሓት እዮም ኣብ ኤርትራ። ብዙሓት እዮም ተጠቀምቲ ቋንቋ ትግሬ። እዚኣ እታ ሽሙ መጀመርታ ክሪኣ ደሊ። ቁሩብ ከም ሕቶ ሲ ካብዚ ዝተፈልየ ድዩ እቲ ሓቂ? እዛ ይምልሰልካ ቅድም፣ ጎተን እዛ ክምልስ ቅድም፣ ኣተሓሒዘ ዶ ኣብኡ ከለኹ ከቕርባ ተተሓሓዛ ስለ ዝኾና፣ ተተሓሓዛ እየን። ተኻልኣይቲ ሕቶይ ግን፣ ተስፋጽዮን ብቐዳማይ ኣብ ቪኦኤ ኢንተርቪው ይገብር ነይሩ። ካብቶም ዝቐረቡሉ ሕቶታት ሓደ፣ ስለምንታይ ኢኻ ንትግርኛ ጥራይ ክትእክብ ትደሊ ብኣግኣዝያን? ትግሬ ኣምሓርኛ እውን እኮ ኣካል ናይ ግእዝ እዮም ኢሎም ሓቲቶሞ ኖ። ሕጂ እንታይ ኢሉ መሊሱሎም? ኖ፣ ኣምሓርኛ ግእዝ ክኸውን ኣይክእልን እዩ። ኣምሓርኛ ካልእ እዩ፣ ግእዝ ክኸውን ኣይክእልን እዩ። ኩሽቲክ ኢልዎም። ምኽንያቱ ኢሉ ኣብ ኣምሓርኛ ናይ ከምዚ ብጎረሮኻ ዝድመጹ ፊደላት የለውን ኢሉ። ንኣብነት ዓ፣ ኸ፣ ቀ፣ ሐ ዝብሉ ፊደላት ኣብ ኣምሓርኛ ስለ ዘየለዉ፣ እዚ ኣግኣዝያን ክንብሎ ኣይንኽእልን ኢና፣ ኩሽቲክ እዩ ኢሉ። ኣነ ግን ከቀደም ክመሃር ከለኹ ናይ ግእዝ ፊደላት ኣቦጊዳ ሄውዞ ዝብል ፊደላት ማለት እዩ። እዚ ንርእሱ ዓ፣ ኸ፣ ቀ ገለ የብሉን። ግእዝ ንርእሱ ከምኡ ዓይነት ድምፂ የብሉን። ስለዚ ምስቲ ኣገላልፃ ናይ ተስፋ ከመይ ትሰማምዑ? ንዓይ ፅላለ ኮይኑ እዩ ዝስምዓኒ። ድብሎ እውን ኣይፈልጦን እዩ። ድብሎ እውን ኣይፈልጦን እዩ። እንታይ ግእዝ እውን ኣይፈልጣን እዩ። እንታይ ፊደላት ኣለውዋ፣ እንታይ ፊደላት የብላን ኣይፈልጣን እዩ። ሕጂ እስኻ ኸ ብኸመይ ትገልጾ ዶክተር? ነዚ ክተርእየና ትፍትን እየ ክብለካ ደልየ። እዘን ክልተ ሕቶታት። Thank you. إذا كنت أنا فهمت الكلام، فهم لك ولا ساعدك؟ تقريبا فهمت. إذا في خلل أنت صحح. جميل. جميل. الأخ يقول، يعني، أجعزيان أقرب لي لغة التجرايت أكثر من التجرينيا وأكثر من الأمحرة. فليش أنتم تشوفوا الأجعزيان على أساس أن هم تجرينيا أرثوذكس بس؟ وذكر كلام لتسفاتيون أن الكوشية مش أجعزية. لو أنتم عدتم إلى المحاضرة حقي، أنا شرحت الكلام هذا. أنا قلت الأجعزيان، القبيلة الحميرية اللي جت من اليمن، ارتبطت مع الكل، مثل كله تحابرت. مثل أجو، مثل بيجا تحابرت، مثل عفر تحابرت. كلهم أجعزيان، هم كلهم. عشان كده أنا قسمت الأجعزيان لتو بارتس، جزئين. الأكسومايز بيبل، أجعزيان بتاع أكسوم، ونون أكسومايز بيبل، والأجعزيان غير الأكسوميين. إذن كلنا نحن أجعز، كلنا لنا صلة بأجعز. البجا لهم صلة بأجعز. القبائل الحامية في دنكاليا في عندهم صلة بأجعز. فما في حد يحتر أجعز لنفسه. أجعز وحبشة اختلطوا مع كل القبائل الإريترية، الأبسينيان. أبسينيان لما أقول تجراي والأمهرة هم الأبسينيان بيبل الأصل، الباقي تمددوا، توسعوا. الأرومو مش أبسينيان بيبل. الأبسينيان بيبل هم التجرينيا والتجراي والأمهرك. لكن اللغات، لما نجي في اللغات، زي ما قال أخونا، اللغات، أول لغة أقرب للجئز هي التجرايت. نسبة اللغات الحامية الكوشية في التجرايت قليل جدا، قليل جدا جدا جدا. بروكلمان مستشرق ألماني متخصص في اللغات، درس اللغة الحبشية وقال إنه التجرايت أقرب إلى الجئز. بعدين تجي بعد التجرايت تجي تجرينيا. بعد التجرينيا تجي الأمهرة. الأمهرة كثير فيها من المفردات الحامية الكوشية، لدرجة أنه بعض العلماء اللغات يقولوا إلى الحامية أقرب منها للجئزية. عشان كده تسفاتسيون لما يقول ما نقدر نقول الأمهرة هم ساميتيك أو أجعزيان هم، لأن لغتهم فيها كثير من الحامية. صحيح، لغتهم فيها كثير من المفردات الحامية، ولكن هم جزء من الأجعزيان. فالأجعزيان هم التجرايت والتجرينيا والأمهرة. عشان كده إنه هذا إذا تكلمنا في قبيلة أجعز نفسها، نقطة الخلاف فين؟ فين قاعد نختلف مع تسفاتسيون؟ قاعد نختلف مع تسفاتسيون، هو يقول أجعز ده عنده علاقة مع إسرائيل، مع اليهود. احنا قاعد نقول هذا كلام فالسو، مش صحيح تاريخيا. تاريخيا كلام خطأ. من فين جبته يا تسفاتسيون؟ لما نفتش مصادر تسفاتسيون، الريسورس حقه، الريفرنسز حقه، لما نفتش من فين جابوا، نقول جابوا من كتاب تكل هيمانوت. القس تكل هيمانوت هو اللي كتب هذا الكلام. لكن هل صحيح إنه ما كتبه تكل هيمانوت كلام صحيح؟ لا، مش صحيح. عشان كده نقول لا مليليك سهل سلاسة ولا الإمبراطور هيلا سلاسة عنده علاقة بسليمان وبداود. كل هذا أكاذيب وأساطير هي. هذه نقطة. تسفاتيون سمى البارتي بتاعه، الحزب بتاعه سماه أجعزيان. هذا الاسم هل هو صحيح يمثل كل الأجعزيان؟ لا، لأنه إحنا برضو، إحنا اللي نتكلم بالتجرايت يرجع أصولنا إلى أجعزيان. تسفاتيون ما يمثلنا، لكن يشترك معانا في الأجعزيان. هو بيقول البارتي بتاعي والجماعة بتاعي أرثوذكس هم. الأجعزيان الايدنتيتي بتاعهم أرثوذكس هم. هل معنى يعني إنه كل الأرثوذكس معهم؟ لا. دكتور جلال، جزء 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 قال نترجم منه الهجل مرة ضروري. مهم. أيوة، خلص. طيب، عشان بس لا، لا، بس جزء جزء. تفضل. مثلا داعش قالت إحنا إسلام. هل كل المسلمين معاهم؟ لا. تمثل كل المسلمين؟ لا. عشان كده أقول تسفاتسيون ما يمثل أرثوذكس، لكن هو يقول أنا أرثوذكس. الايدنتيتي بتاعي أنا أرثوذكس. شكرا. جميل. ኦኬ ዶክተር፣ ኣብዚኣ ክመፀካ ዶክተር፣ ወላ ክትርጉማ ኢኻ ንስኻ? ጽናሕ፣ ክትርጉማ ኢኻ ንስኻ። ላ፣ ንስኻ ክትርጉማ ኢኻ። ካብቲ መጀመርያ ኣነ ንዓኻ ክጽዋዕ ደሊኻ፣ ግን ሃንደበት መጺኻ። ትርጉማ ካብታ ናይ መጀመርያ፣ ዝምድና ናይ ትግረ ትግርኛ ናይ ምስ ኣጋዝያን እንታይ እዩ? ካብታ እንታይ ሽባ ኩሉ እቲ ዝሓተቶ ሕቶታት፣ ዶክተር ዝብል ዘሎ ብዛዕባ ናይ ቋንቋ ይዛረብ ዘሎ። ቋንቋ ናይ ኣጋዝያን ካብ ግእዝ ዝመፀ ስኒ ካብ ሓደ ዋላ ይምፃእ ደኣ እምበረይ፣ መብዛሕቶም ካብ ትግረ እኳ እንተኾኑ፣ ግን ካብኡ ተጨናፊ ዝመፀ ናይ ኣጋዝያን ቋንቋታት ኢና ንዛረብ ዘለና። ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ኤርትራ ይኹን ከሎ ካብኡ ዝመፀ እዩ ዝብል ዘሎ። ግን ናተይ ዘረባ ዝብላ እንታይ እያ? ተስፋጽዮን ዝብሎ ዘሎ ብዛዕባ ቋንቋ ኣመፃፅኣ፣ ቋንቋና ካብዚ መፂኡ ኣይኮነን ዝብል ዘሎ ዶክተር ዝብል ዘሎ፣ ድሓር ብዓረብ ድሓን ክዛረቦ እየ ዝብል ዘሎ ንሱ ኣጋዚ ዝብል ዘሎ ትትርጉም ኣለኻ ወላ ኣብቲ ናትካ ኣቲኻ? ትትርጉም ኣለኻ ወላ ኣብቲ ናትካ ኣቲኻ? ኣሃ፣ ኣነ እኮ ኣሕፅር ኣቢለ ተርጊመያ ንዕኡ። ንሱ እኮ ዝብል ላ፣ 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 ኣሕፅር ኣቢልካ ኣይኮነትን። እዛ ከምዚ ኣብ ክልተ ኣይትትርጉምን እያ። መጀመርያ እታ ሕቶ ዝነበረት ስለምንታይ እዩ እቲ ኣጋዝያን ሲ ናብ ትግርኛ ገፁ ዝለግብ፣ እቲ ኣጋዝያን ተዛሪብና ዝቀረበ ትግረ እዮም ዝቀርብዎ ካብ ትግርኛ ንላዕሊ። ካብ ኩሉ ንላዕሊ ትግረ እዮም። ሓቅኻ ኢኻ ኢልዎ። ካብ ትግርኛ፣ ካብ ትግረ እዮም። እቲ ኣጋዝያን ካብ ሕምየር ኣግዕዝ ዝተበገሰ ስለ ዝኾነ፣ ካብኡ ብዝተፈላለየ ቀቢላታት ተሓዊሶሞ፣ ቢጃ ተሓዊሶሞ፣ ዓፈር ተሓዊሶሞ፣ ኣገው ተሓዊሶሞ። ስለዚ ሲ ኩሉ እቲ ሰብ እዚ ብኦቶማቲክ ኣጋዝያን እዩ ኮይኑ። ርዲእካ ኣሎ? ኣጋዝያን ኮይኑ ብኸምኡ እንታይ ሽሙ ኣቢሉ። እዚ ሲ ንምሳሌ ትግረ ሕጂ፣ ንሕና ኩላትና ኣጋዝያን ኢና፣ ግን ምስቲ ናይ ተስፋጽዮን እንታይ ሽሙ ኣይንሰማምዕን ኢና። ኣነ ሕጂ እንታይ ሽሙ ኣይነብልን ኢና። ስለዚ ኣብዚኣ እንታይ ሽሙ ኣነ ሕጂ ዓንተቦ ኣጽንዐዮ ነይረ፣ ክትርጉም ኢኻ ምስ መሰለኒ ኩሉ እንታይ ሽሙ ድሮ እንታይ ሽሙ ገይረዮ፣ በቃ ብሬን ትበረ ገይረዮ። ላኪን እንታይ ኾነ፣ ኣነ እንታይ ሽሙ ኣቢልካኒ፣ ወ ናይ ብሓቂ እንታይ ሽሙ ኣቢለ፣ ክትርጉም ኢኻ መሲሉ ነይረ እምበር፣ ኣብቲ ናትካ እንታይ ሽሙ ክተብል ኢኻ ስለዚ ያ ጀማዓ፣ ኣብቲ ናይ መጨረሽታ፣ ኣብቲ ሕቶ ናይ ተስፋጽዮን ኣብቲ ራድዮ ድዩ ወላ ገለ ዝገበረ መጠየቅ ኣምሓራ ሲ፣ ቋንቋ ኣምሓሩስ ምስ ተሓተተስ፣ ኣጋዝያን ንስኹም ንበይንኹም ትግረ እውን እንታይ ሽሙ ኣጋዝያን ተቐርብ፣ ኣብኡ እውን ኣምሓሩ ከምኡታት ኢልዎም። ንሱ ከምታ ዝበለ፣ ላ፣ ኣምሓሩ ኣጋዝያን ኣይኮነ፣ ኣምሓሩ ናብ ኩሽ ገጽ እዮም ዝቐርቡ። እዚ ድማ ግን፣ ምኽንያቱ በቲ ሕቶታት ዓቃዶ ገለመለ፣ ብኡ መሰረት ድማ ንሕና እንታይ ሽሙ ኣየብልን እዩ። እንታይ ርእይቶኸ ኢልዎ፣ እዚ እውን ሓቂ ክኸውን ይኽእል እዩ። ምኽንያቱ ሲ ናብ እንታይ ሽሙ ናብ ኩሽ ገጽ እዮም ዝቀርብ። መጀመርያ ግዜ ካብ ቋንቋ ግእዝ ትግረ እያ ዘበለት፣ ብድሕሪኡ ድማ ትግርኛ እያ፣ ናብ ሓቂ ክኸይድ ይኽእል እዩ ኢሉ ብገለገለ ነጥብታት እንታይ ሽሙ ከም እንታይ ሽሙ ኣቕሪብዎ። ስለዚ ንሕና ከም ተዛረብቲ ናይ ቋንቋ ትግረ ከምኡታት ኣግኣዝያን ኢና፣ ግን ምስቲ እንታይ ሽሙ ኣይነብልን ኢና፣ ኣይንሰማምዕን ኢና። ምስቲ ናይ ኣረኣእያ፣ ምስቲ ናይ ተስፋ ኣይውክለናን እዩ። ትግርኛ እውን እንታይ ሽሙ ኣግኣዝያን እያ፣ እቲ እንታይ ሽሙ ግን ኣይውክልን እዩ። ግን ኣብ ኩሉ ግዜ ተስፋጽዮን ወይ ድማ እንታይ ሽሙ የብሉ ይምከሱሉ ዘለዉ ከም ጭቡጥ ነገራት ጽሑፍ ናይዚ ተኽለ ሃይማኖት፣ ቀሺ ተኽለ ሃይማኖት ካብኡ ተበጊሶም ኣብኡ ዘሎ ንሕና ኩሉ ኣይንኣምነሉን ኢና። ካብ ኩሉ ዛንታታት ናይ ሃተውተው ዛንታታት እዩ። ብኡ ድማ ዝኸውን ኣይኮነን። ሓደ ካብኡ ድማ እቲ ናይ ነቢ ስሌማን ዝገበረ ዝዓመፀ ንግስቲ ሳባ ከምኡታት ዝበለ ሲ፣ እዚ ነቢ ከምኡ ኣይገብርን እዩ፣ ነቢ ወደ ነቢ። እዚ ከምኡ ስለ ዝኾነ ሲ፣ ኣብተን ክልተ ሕቶታት መሊስዎን እዩ። ክልተ ሕቶታት ብሓንቲ እየን ተኣሲረን መሊስዎን እዩ። ስለዚ ኣብ ሪጋ እንተዘየሎ ንስኻ እንታይ ሽሙ እታ ሕቶ ሓቲትካ በጃኻ ኢላካ እንታይ ሽሙ እዚ ኣወዳእዮ እታ መልሲ ክሳብ ዝምልሳ፣ ክሳብ ዝምልስ ኣወዳእዮ። ትፈደል ሕጂ ሓው ኣብቲ እታ ማይክ ሒዝካ ዝነበርካ። ትፈደል። ኦኬ፣ መሊስዋ እዩ እሳ። ኦኬ፣ የቐንየለይ። ግን ናተይ ሕቶ እንታይ እያ መስለካ? ተስፋጽዮን ዝብላ ዘሎ ኤኮ ገብር ኣሎ። ኦኬ፣ ክቕጽል እየ። ተስፋጽዮን ብናይ ቋንቋ ኣይኮነን ዝዛረብ ዘሎ። ተስፋጽዮን ዝዛረብ ዘሎ ኣጋዛውያን ክብል እንከሎ ኣብ ኦሪት እዩ ዝኸይድ ዘሎ። እዚኣ ሓንቲ ክርድኣና ኣለዋ። ናብ ኦሪት እዩ ከእትወና ዝደሊ ዘሎ። ሕጂ ንሕና ኦርቶዶክስ እዩ ወላ እንተበለ ኦርቶዶክስ ዝኣምነሉ ንሱ ኦርቶዶክስ ናይ ይሁዳ እዩ ዝኣምን። ኦርቶዶክስ ይሁዳ ክርስትያን ኮይኖም ኣይፈልጡን እዮም። ክርስትያን ከለዉ ይሁዳ እዮም ዝበሃሉ ስጋብ ሕጂ። ናቶም ሃይማኖት ክርስትያኒቲ ኣሚኖምሉ ኣይኮኑን። ወላ ተኣመኑሉ ግን ስቲል ኦርቶዶክስ እኳ እንተኾኑ ግን ስቲል ኣብ ይሁዳ እዮም ዘለዉ ንሳቶም። ወላ ሓንቲ ካልእ ሃይማኖት የብሎም። ንክርስትያን 100 ብ100 ኣይኣምኑልን እዮም። ሓድሽ ኪዳን ዝበሃል ኣይኣምኑን። እዚ ሰብ እዚ ድማ ግዙእ እዩ። ተስፋጽዮን ኣብኣቶም እዩ ከእትወካ ዝደሊ ዘሎ። ኣብ ናይ ይሁዳ እዩ ዘሎ። ብቋንቋ ኣይኮነን ንሕና ዝዛረብ ዘሎ እሱ። ኣጋዛውያን ክብል ከሎ ናይ ትግርኛ ተዛረብቲ ኣጋዛውያን ኣይኮነን ዝብል ዘሎ። እምበር ግእዝ እያ ይሁዳ። ግእዝ ኣይኮኑን። የብሎምን ኣብ ግእዝ። ሕጂ ኣብዚኣ ኢና ክንፈላለ ዘለና ንሕና። ድሕር ኣብታ ቀዳመይቲ ሕቶ ዝነበረት ከማን ሓደ ሓውና ሓትት ነይሩ፣ መን እዩ ኣደነው? ኦርቶዶክስ ናይ ክርስትያን ናይ ኤርትራ እንታይ እስስር ኣለዎም? እዞም ናይ ኣግዛውያን የብሎምን። ወላ እኳ እሱ ኣነ ኦርቶዶክስ ተበለ፣ ኣየናይ ኦርቶዶክስ እዩ ዘለዎ እሱ? ኢትዮጵያን ኤርትራን ኦርቶዶክስ ሓደ ኣይኮነን። ኮይኑ ይፈልጥን። ስጋብ ሕጂ ፍልልይ፣ ብዙሕ ፍልልይ ኣለዎም ኣብኣቶም። ግን ብጽቕጠት ብሓይሊ ናይቲ መንግስቲ ዝነበረ ተመሊኾም ይኸዱ ነይሮም። ኦኬ፣ ግን ስጋብ ሕጂ ግን ዘይተቐበልዎ፣ እዚ ኩሉ ዝኣትዉ ዝእሰሩ ዘብሉ ዝነበሩ ብውሽጢ ውሽጢ እዝን ወዲ እዝን እዩ ንዕኦም ዘበላሽዎምን ዝቐትሎምን ዝሓርዶምን ዝእሰሩን ዝነበሩ። ሕጂ ኣነ እንታይ ክብል ደልየ፣ ኦርቶዶክስ ናይ ኣስመራን ናይ ኤርትራ፣ ኦርቶዶክስ ናይ ትግራይን በበይኑ እዩ። ሰማይን ምድርን ፍልልይ ኣለዎም። ረኣይዎ፣ መጽሓፍ ተመለሱ፣ ብድሕሪት ተመለሱ። ሕጂ እዚ ከዓኒ ዝገብሮ ዘሎ ተስፋጽዮን ከዓኒ ኣብ ኦሪት ክመልሰካ ኣሎ። ንክርስቶስ ከማን ትማሊ ኢሉ እኳ፣ ንሱ እንተ ሰሚዕኩሞ እንተ ደኣ ኮንኩም፣ ደይ ትማሊ ኣብ ገለ፣ ብኢትዮጵያ ኣብ ገለ ተቐቢራ ገምታት ረኺቦም፣ መስቀል ረኺቦም፣ ብኣኣ መስቀል እዮም ዘኽብርዋ ዘለዋ ኢሉ ከስተናዕቆ እንከሎ፣ ክዛረብ ከሎ ብዛዕባኡ፣ ወላ ሓንቲ ናይ ክርስትያኒቲ ዝግድሶ ኣይኮነን ሰብ እዚ። እሱ ዘገድሶ ኦሪት እዩ ዘገድሶ። ኣብ ኦሪት ድሕሪት እዩ ክመልሰካ ዘሎ። ኦሪት ማለት ኣብ ተውራ እዩ ክመልሰካ ዘለዎ። ተውራ ማለት ኣብ እስራኤል፣ ኣብ ይሁዳ እዩ ክመልሰካ ዝደሊ ዘሎ። ሕጂ እንድሕር ደኣ ንሕና ኣስተባሂልናሉ ንዕኡ፣ እዚ ካልእ መንገዲ እዩ ዝህብ ዘሎ። ሕጂ ዶክተር ስኒ ብኸመይ ዓይነት መንገዲ ገይሩ? ኣነ እታ ሕቶይ ስቲል ስጋብ ሕጂ ዘይተመለሸት ዘላ፣ እንታይ እስስር ኣለዎ ኦርቶዶክስ ናትና ክርስትያን፣ ብዘካ ግደፎ ኦርቶዶክስ፣ ኩሉ ክርስትያን ናይ ኤርትራን ምስዚ ዝብሎ ዘሎ ተስፋጽዮንን ምስ እሱ ነበርከ ናይ ኦሪት ዝኽተል ዘሎ እንታይ እስስር ኣለዎ? ኣነ እዚኣ እያ መልሲ ናቱ ደልያ ናይ ዶክተር ጀላል ክምልሸለይ ይኽእል እንተ ደኣ ኮይኑ። ሰላመትኩም። ፒስ፣ ሰላም። لحظة بالله عليك، لحظة. لحظة ለምጻካ ዲበ ማይክ። ولحظة، ما يمشي يعني. لا، لا، أوكي، قلت معك، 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 معك أنا دكتور. أوكي، أنا معك. أيوة. عايز أناقش النقطة دي بالمناسبة. أنت قاعد تقول أنا حسب ما فاهم كلامك، يعني إيش العلاقة بين الأرثوذكسية واليهودية؟ أيوة، إيش العلاقة بين الاثنين؟ ما لهم علاقة. ده هو السؤال. الأرثوذكسية واليهودية كديانة ما فيش علاقة. ممتاز. ما فيش علاقة أصلا. ليش؟ ليش ما فيش علاقة؟ لأن اليهود أصلا ما يؤمنوا بالمسيح. أيوة، هذا هو كلامي أنا. أيوة. إذن الأوريت لوحده، معناته ما يدعي فيه تسفاتسين هو شيء بعيد عن المسيحية. أيوة، أيوة، خلينا عشان نكمل. أودايو بجاها، أودايو بريس، بليز، أودايو بجاها لك. عشان نتفاهم يعني، عشان تفهمني وأنا أفهمك. تفضل. تفضل دكتور. ما فيش علاقة دينية بين اليهودية والمسيحية أصلا كدين. عشان كده الأرثوذكس ما عندهم علاقة باليهود، ولا اليهود عندهم علاقة بالأرثوذكسية، لأن اليهود ما يؤمنوا أصلا بعيسى عليه السلام، ويقولوا ابن الزنا، وقالوا قتلناه. والصليب اللي يلبسه المسيحيون هو إدانة لليهود، هو لأنهم قتلوا المسيح. إذن ما في علاقة دينية، هذه نقطة هي. طيب، إحنا الآن ما قاعد نتكلم عن العلاقة الدينية، قاعد نتكلم عن علاقة نسب ومصاهرة. هل في علاقة نسب؟ إيش معنى علاقة نسب؟ يعني ده يقرب ده، بغض النظر عن ده يهودي وده مسيحي. تسفاتسيون قاعد يقول عندنا علاقة نسب، عندنا علاقة نسب. لما سألناه وقلنا يا تسفاتسيون، علاقة نسب دي أنت جبتها من فين؟ لأنه ما في أصلا علاقة نسب بين الحبشة واليهود وسليمان وداود، ما في علاقة، لا علاقة دين ولا علاقة نسب. قال هو طبعا ما قال صراحة، لكن هو لما يقول عندنا علاقة مع اليهود هو ما يقصد العلاقة الدينية، هو يقصد علاقة نسب ومصاهرة. الكلام ده جابه من فين تسفاتسيون؟ جابه من كتاب بتاع تكل هيمانوت موجود في الكنيسة الأرثوذكسية. يقول إنه مليليك اللي أمه نقست سبا، أبوه سليمان، وسليمان وداود، وسليمان وداود من بني إسرائيل. عشان كده لو رجعت أنت في القسم بتاع الإمبراطور هيلا سلاس في التاريخ الإثيوبي، في نسب، يقول أسد المختار سبت ذا ملك ملوك إثيوبيا الإمبراطور هيلا سلاسي. هيلا سلاسي لما يجيب النسب بتاعه فلان ابن فلان ابن فلان يوديه لمنيليك، ومنيليك هو ابن سليمان، وسليمان ابن داود. دي هي العلاقة، مش علاقة دينية، علاقة نسب ومصاهرة. كيف جت؟ حسب كلام تكل هيمانوت جت بالزنا ومعاشرة غير شرعية، إنه سليمان اغتصب نقست سبأ، ونقست سبأ حملت منه بولد اسمه منيليك، ومنيليك هو اللي حكم إثيوبيا واليمن مع بعض. دي الكلام تقوله الأسطورة. هل هو صحيح؟ لا، ما صحيح، هو أساطير. عشان كده أنا أتفق معك، ما في علاقة دينية، ما في علاقة نسب، لكن الكنيسة تقول إنه في علاقة نسب. وأنت ارجع إلى كتاب اسمه بتاع جلالة الملوك، يعني هو مترجم إلى العربي، أنا قريته مترجم إلى العربي، لكن مكتوب بالجئز. في الكنيسة الإريترية موجود، وموجود في الكنيسة الإثيوبية. وشكرا، أظن كلامي واضح. كلام واضح تقريبا، وما يحتاج ترجمة يعني، واللي هو المصر فيسفور وواضح له. والآن نواصل. أغازيت قبل كانت في الصف، دي بصف على أغازيت، لكن كفوها لا، بيس، عدلك نهبوم نظام أحواتنا بطريقة زلو. قال ريقة حد، كفوا لأغازيت يعني، واحد منكم يمسك المايك. كفوا امسك المايك.